السلام علیکم دوستو۔ دوستو، پہلے والی ڈیڈ باڈی تاں رات مل ڳئی ہے، لیکن ݙو ڈیڈ باڈیاں اڄ ملین۔ تے انہاں دے وچ جیڑھے بندے شامل ہن، مطلب جیڑھے کڈھ ہن انہاں ڈیڈ باڈیاں کوں دریا دے وچوں، تے ول او انہاں کنے انٹرویو گھندے پئے ہیں۔ تے انہاں کوں پچھدے سے، عبدالمجید گرمانی دے کولوں پچھدے ہیں۔ تے ول او ݙسیسن ساکوں بھئی او کیویں نکلین، تے ساکوں او ݙساؤ، سارا حال ݙیوو۔ پہلی پہلی ڈیڈ باڈی کیویں نکلی ہے، او ساکوں ݙساؤ۔ اللہ تعالیٰ دی کرم نوازی تھئی ہے۔ اے سارے دریا دے وچ جتھاں چھانٹ چھاڑ آ ویندا نا، اتھاں اساں پے کے اتھاں پھردے ڳئے ہیں۔ صحیح ہے۔ بڑے دور تک پہنتے ہیں، اتھاں ہاکی دے سامݨے باڈی ملی ہے پہلی۔ اچھا۔ ثناء اللہ دی۔ اچھا۔ اے تھوڑا اراں ہے۔ اے اتھوں کے اورتے ہے پیا؟ انہاں کنوں اورتاں۔ اچھا، اچھا۔ اے وی ساکوں پروں کنوں معلوم تھئے، کپڑا نظر آئے تے پہنچ چکے ہیں اساں۔ اچھا۔ ساکوں مل ڳئی ہے۔ تے اوندے وچ پہلے چکر بہت لائے سے۔ اچھا۔ اللہ تعالیٰ دا کرم نوازی تھئی ہے۔ ان شاء اللہ تعالیٰ، اللہ تعالیٰ ساݙے اتے کرم نوازی کیتی ہے۔ شکر ہے، شکر۔ اللہ تعالیٰ سرخرو کیتے تے ان شاء اللہ ساکوں مل ڳیا۔ اچھا، اے ہݨ جیڑھی ڈیڈ باڈی ملی ہے، اے تساں اپݨے مطلب ہن لانچ دے اتے ودے ہاوے تھا یا؟ جی جی، لانچ تے آسے، لانچ تے۔ اچھا۔ لانچ تے آسے اور اساکوں اے ریسکیو والے بڑی انہاں دی مہربانی اور انہاں ساݙے نال تعاون کیتے۔ اساں جیڑھی جگہ تے آہدے آسے، او ساکوں لہا ݙیندے ہن، اساں اوں جا تے پھرݨ پئے ویندے آسے، ٹٻیاں مریندے آسے، سارا کجھ۔ اچھا، اے ٹٻی مار کے تہاکوں ملی ہے؟ نہیں، او پاݨی چھوٹے تے آئی تے اساں پہلے او کنوں ہتھے نال پھردے ویندے رہندے زمین تے۔ اچھا، تہاکوں کیویں معلوم تھیا بھئی اے اتھاں لاش پئی ہے تھئی؟ او ساکوں ایں معلوم تھیا، پروں کنوں چھوٹا پاݨی ہے نا، اوندا کپڑا ظاہر تھیا۔ اچھا۔ اوں کپڑے دے ذریعے اساں پہنتے ہیں تے ان شاء اللہ تعالیٰ ساکوں اللہ تعالیٰ نے میت ݙے ݙتی۔ تے اے وی ایویں ملی ہے، اے وی ایویں ملی ہے۔ ہاں، عامر دی لاش وی ایویں ملی ہے۔ اچھا۔ جی ہاں۔ انہاں دا کپڑا نظر آئے؟ کپڑا نظر آئے۔ کتنا بندے ہاوے تساں تلاش کرݨ والے؟ تلاش کرݨ والے اوں تے 50، 60 بندہ۔ اچھا۔ تے ریسکیو دے کٹھے اساں جیڑھا ہے چھی بندے آسے۔ اچھا۔ جی۔ ریسکیو دے کتنے بندے ڳئے ہوئے ہن؟ ریسکیو دے بندے وی تقریباً 16، 17 بندے ڳئے ہوئے ہن۔ اچھا۔ جی۔ لانچاں انہاں کتنا ہن؟ دو لانچاں ہن۔ اچھا، ٹھیک ہے۔ جی، ہاں۔ شکریہ، مہربانی۔ ان شاء اللہ۔ اے ہݨ جیویں کھڑے تھیا، اے فٹ ہے۔ بھائی، اے دریا والا پاݨی جو گیٹ تے ویندا پیا، اے ستریا نا، اے کلوز پیا ہویا گیٹ تے۔ لانچ وی آ ڳئی۔ جی دوستو، اے تساں ݙیہدے پئے وے، اے سامݨے پچھے مخلوق ساری پوا تے منہ کیتی کھڑی ہے، لیکن دریا ہے ایݙو ہے پیا۔ ایندی وجہ اے ہے کہ اڳے اے حالت گزردی پئی ہے جو بندے نہیں لبھدے پئے، جیڑھے دریا دے وچ ٻُر ڳئن تے ول پچھوں آ کے کہیں موٹر سائیکل چھکی تے۔ اے ہے اتھاں لوکیں دی شرافت۔ اندھاری؟ اللہ خیر کریسی، نہ سی۔ ساری کم خراب کریندی پئی ہے۔ اے پچھوں لہراں ݙیکھو، فائدہ لہراں ݙیکھو۔ جی ہاں۔ اللہم آمین۔ اللہم آمین۔ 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 لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جی جناب، ہݨ آ ڳئی ہے بارش۔ بارش دی وجہ کر کے تقریباً مخلوق واپس لڳی ڳئی ہے گھر دو۔ تے اندھاری تاں ہئی ہئی، لیکن ہݨ بارش دا موسم آ ڳئے۔ لیکن اݙو لاشاں حالی تک نہیں پہنچاں، حالی اوندی ڳول اچ ہن پئے۔ سیکورٹی ڳئی ہوئی ہے، اے ریسکیو 11 والے وی ڳئے ہوئے ہن۔ اللہ خیر کرے۔ لاشاں لبھ پون۔ ݙو لاشاں تاں حالی نہیں تھین پیاں، ہک لاش لبھی ہے۔ تے حالی اساں دریا دی پوادھی کندھی کھڑے ہیں۔ دریا دی پچادھی کندھی ساری مخلوق ڳئی ہوئی ہے۔ اے کجھ مخلوق کھڑی ہے تے ریسکیو دیاں گݙیاں وی حالی کھڑیاں ہوئیاں ہن۔ جی جناب والا، بارش شروع ہو گئی ہے۔ ٻہوں تیز اندھاری دی وجہ کر کے چھولیاں ہن پیاں۔ اللہ کے دعا کرو کہ لبھ ونڄن۔ سکون نال، سکون نال ریس چھوڑ۔ اے قابو کر کے، قابو کر کے۔ أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله أشهد أن لا إله إلا الله. سیٹ کرو۔ جُتیاں پا گھنو۔ پچھے، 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 کے نہیں ہونا۔ أشهد أن تمام اہل علاقے دا اساں شکریہ ادا کرنے ہیں۔ لواحقین ذرا ریسکیو دے بھی خاص طور پر۔ غلام حسین کتھا ہے؟ غلام حسین۔ سارے علاقے دی مہربانی۔ تمام ملازم جتنے ہیں، سب کا شکریہ ادا کرنے ہیں، بڑی محنت کرتے ہیں۔ آمین، آمین۔ جلدی کرو۔